تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 220. در این برنامه اسدالله ملک، فرهنگ شریف، محمد موسوی و جهانگیر ملک قطعاتی در مخالف سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 220 تکنواز.